боиси сарфарорӯзист ки солҳои охир ҳаёти фарҳанги кишварро ба инкишоф оварда баҳри тарбияи завқи эстетикию маънавии сокинони он имкониятҳои васеътар фароҳам овардааст. ҳунармандон чун акашариф ҷураев, фазлиддин шаҳобов, маъруфхоҷа баҳодуров, одина ҳошим, дусмурод алиф рӯашон шод бош, зафар нозимов, ҷурабек муродов, нигина рауфова солҳои тӯлонӣ саҳнаи тоҷикро бо ҳузурашон дурахшон намуда дар риёҷи равнаки санъати овозхонии тоҷик саҳми арзанда мегузаронанд. барои мардуми ноҳияи мо имрӯз хурсандию шарафи бузургест ки имкон доранд дар ин толори барҳаво ҳунарманди мардуми иттиҳоди шӯравӣ, ҳунарманди мардуми ҷумҳурии тоҷикистон, барандаи ҷоизаҳои абдуллои рӯдакӣ, хоҷа камол, садои тиллои осиё, иттифоқи ҷавонони тоҷикистон, иштирокчии фестивалҳои байналхалқӣ дар ҷопон, ҳиндустон, амрико ва мамлакатҳои дигари дунё, сарвари ансамбли нури хуҷанд озхони маҳбуб ҷурабек муродовро хайрқадам бигӯям. السلام علیکم هموطنان عزیز. دانی که چیست دولت؟ دیدار یار دیدن، در کوی او گدایی بر خسروی رسیدن. از جان طمع بریدن آسان بود ولیکن از دوستان جانی مشکل توان بریدن. ما نزد دوستان جانی آمدیم. هموطنان عزیز، عیبی ما هست که کم میبیم، شما وقتی کم وا میخوریم. از نام تمام هنرمندان ولایت، از نام انسامبل نوری خوجند، از نام من شیر بچه‌هایی که ما 30 سال اکثریت ناخت کار کردیم، بسیار سفرهای خارجی رفتیم، درود و سلام آوردیم، بسیار شما رو پزمان هستیم. مردمی بسیار شهرتیار فیض آباد در همه جا مهنت دوستیشان، زیباگیشان، اینقدر به فرهنگیشان همه در جمهوری از جمهوری بیرون میشناسند. با شاعر، با نویسنده، با اهل قلم، با اینقدر دهقانای عالی جناب، همه ساحه با راهبری رئیس محترم زاید برادر عزیز ما که اینقدر امروز مهربانی کردند، اینقدر لطف کردند. از نام شما خلق عزیز بسیار تشکر. از نام من هنرمندان فیلارمونی دولت تاجیکستان، از نام همه استادان شاگردان، از نام ظفر اکا، ظفر ناظمov سلام آوردیم. همه شما سربلند باشید. استاد ترزاده میگن که آشیان گر میگذاری در بلندی ها گذار. حقیقتا استاد ترزاده وقتی که وفات کردن در بلندی گذاشتن. من دوگیم جایی میبینم که دوست مراد خدا رحمت کند، دوست مراد عزیز انمیخ بلندی ها بگذاشتن. بسیار خلق عزیزی فیض آباد تشکر. ما همراه کار کرده بودیم دوست مراد خطی، ظفر اکا، دوست مراد آدینه که ما سفرها داشتیم، استادیونا برآمدها داشتیم. افسوس عمر کوتاه بوده است، لیکن جاودانه است. فیض آباد مثلا نگینه بانو، ملیکه بانو، محرم بانو و حاضی از جوانها نرگیز میان، نرگیز صدرالدین و دیدید همین بیرون از جمهوری میشناسن، لیکن از فیض آباد میگن زنده باد فیض آباد. پیش از سرود خواندن یک چیز را گفتنم، وقتی که فهمیدم فرمانی بسیار بجایی پرزیدنت کشور ما برآمد درباره ششمخام 180-200 دولت باشد، دوستان عزیز 5-6 دولت از مقام هست خلاص. وقتی که فهمیدم که در فیض آباد انسامبل ششمخام شده است، باور میکنید گریه کردم از خرسندی. من زنده باشید، قربان شما. میدانم که شما فلک میتونید، راک میتونید، لیکن آدم اون چیزی که در اینجا نیست تو همونه جاری میکناند. بزرگی من تاجیک همین است.
و رئیس محترم پدر گپای صمیمی گفتن در همون 60 سالگی من همین کتاب مسکو به چاپ کردگی بودم. من حالی می نویسم رئیس جان من همین رئیسی محترم سپارم. جهان یک روز می ترکزی آیی پر شراری ما جهان یک روز می ترکزی آیی پر شراری ما کی بر ترکی وطن ما را پیاپی مبتلا کرده است کی بینی سختی کردستان دلی نرمم عطا کرده است درشتم هر کی میخواند خطا اندر خطا کرده است زمینی سختی کردستان دلی نرمم